السلام عليكم l'équipe, j'espère que vous allez bien ومرحبا بكم sur un épisode شوية drôle. Alors, حبيت ندير لكم une dégustation وراني مع mon petit dépliant تاع le Must هذايا. En fait, le Must, c'est un vendeur de kebab في حومتي ويخدم بزاف صوالح super حلويين. Alors ce qu'on va faire, on va نعيطوا له دوكا هكذا، نعيطوا له en live، نكومونديو la commande تاعنا ونشوفوا الحالة كيفاش دايرة. راني رايح ندير لكم هكا petite présentation تاع le menu et tout, donc je vais quitter la caméra ونوري لكم le menu واش فيه, d'accord? Bref, j'espère que c'est un drôle terrible برك. Alors راني جيت معاكم هنايا، le dépliant تاعنا راه هنا. Alors ce qu'on a, on a Must, faites-vous plaisir avec la formule Burger Family, ça on s'en bat les couilles. احنا الصح كاع شريكي c'est les kebabs هذوما، راك تشوف. Alors عندك ستيك، عندك اسكالوب، عندك كيباب، عندك تريو. في التريو فيه ثلاثة فيه trois steaks, jambon, dinde، صوالح راك تشوف، cordon bleu, chili thaï, suisse, curry. انا نكذب عليكم، مالف نضرب كيباب. كيباب la base يدير 6 euros. Bon، ما تقلبش بالدينار parce que صافي عفسه مرنكه بزاف، mais وشنو 6 euros هنا مدت ما جابت، الله يبارك كاين الصوارد, donc on se fait plaisir. ها les lunettes geek تاعي راهم هنا. انا نكوموندي un kebab parce que un kebab الله يبارك يعمر يكفي مليح. شايف عندك les tacos 3 viandes شريكي extrême، هذوما فيه 3 viandes au choix، يدير قريب 9 اورو. وفات لوحدو يدير 8 اورو، بالكازوزه يدير تخلص 90 سنتيم زيادة. عندك bon هذوما les viandes اللي كاين، كاين steak, poulet nature, kebab, cordon bleu و les tenders. شايف bon les hamburgers ذقتهم شغل ماكدو، ماشي عفسه fameuse، بصح هذوما les kebabs هنايا بزاف stylés شايف. Alors شكيت soit kebab soit واحد oriental، راه يشير لي واحد menu oriental. المهم والاهم ce qu'on va faire، نعيطولو. Au fait, ال numéro تاعو enregistré في التليفون، ça se voit que client fidèle et tout، خسارة عليك. Donc ce qu'on va faire، نعيطولو directement، نديرو haut-parleur باش تشوف كيفاش تمشي الحالة، فهمت؟ نروحو لل récent Must Kebab. ايوا عايشو نستغلو شوية، نزيدو له ال volume drôle. Ça sonne. Must Kebab. ما حلبناش. Oui, السلام عليكم. C'est pour une commande, s'il vous plaît. Ouais, j'écoute. Alors, je prendrais un oriental, s'il vous plaît. Ouais, ce sera tout? Ça sera un menu oriental. Salade tomate oignon? Salade tomate oignon, sauce algérienne. Un prénom, s'il vous plaît? Adèle, Adel. Allez, dans un quart d'heure. Un quart d'heure, c'est bon, nickel. Voilà. Allez, à tout à l'heure, merci, au revoir. Allez, au revoir. شحال stylé ولا لا؟ لا ما شقيتش مش من بيتي هاني قاعد قدام ال matériel كاع، petite commande بال dépliant تاعو عيطت له. Au fait, ce qui se passe, c'est que انايا المنيو اللي ديتو يدير 7 اورو 50، فهمت؟ Donc لو كان كومونديت فوق 12 اورو، راهي مكتوبة هنايا، voilà, livraison de 18h, minimum de consommation 12 اورو. معناتها لو كان تدي 12 اورو ولا فوق 12 euros, la livraison باطل. Ça veut dire كي ليفري لك حتى للدار، ما تشقاش même pas، حتى الباب يجي يدقدق لك، تخلصو يرد لك الصرف et tout. Mais انا vu que كومونديت في 7 اورو 50، bon ماشي بعيد، 2 دقائق بالطوموبيل. Alors قلت له يوجدو، قال لي من على ربع ساعة جوز، من على ربع ساعة جوز بالطوموبيل نخلصو، ما كاش هذيك تاع تستنى هكذايا من هنايا، شايف؟ C'est vraiment super stylé. Alors ce qu'on va faire، نحبس la vidéo تاعي هنايا، نولي معاكم كي نكون في الطوموبيل، نديرو la dégustation تاعهم، فهمت؟ نجيبوه من الطوموبيل، نوري لكم هكذا كيفاش عامل et tout، نعاودو نوليو للبيرو هنايا، نديرو له التحاليل ونذوقوه ونشوفو كيفاش عامل هكذا l'équipe. ايا مالا à tout à l'heure, on va attendre les un quart d'heure في هذوك الصالون، نشربو اتاي ما بين ما نفتحو l'appétit ونتلاقاو دوك شوية. ايا ويو à toute. Bon ben voilà l'équipe, 10 minutes plus tard رانا رايحين، راني هابط في الدرج تاعي هنايا، enfin راني في ال palier هنايا. نروحو petite découverte. مش حاب ندير السمير برا بلا caméra et tout, en plus عندي école primaire مقابلتني سوا سوا مليح. Bref، نخرجو. Heureusement que الكروسه راهي غير هنا. Alors ليك الحومه هاي تصفر. وش هاهي البولو، نركبو، let's go. سمحوا له عندي جيران، en plus انا عندي جيران مقودين كاع موسوسين رايحين فيها. Alors هاكا ما نشوفكش طيحي، نصبر لازم ما جبتش trépied ولا يعني راني full troll. Bref نقلع، donc نبدو الكروسه. Voilà, on va partir tranquillement نريكوبيريو le kebab تاعنا. Bon مش كي السيد يخليني نفيلميه والحانوت يخليني نفيلمي tout parce que ماشي مداصرو. En plus السيد بولحيا شفتوني قلت له السلام et tout. هيا مالا à tout de suite, je récupère mon kebab ونقصرو عليها. هيا ويو à toute. Alors l'équipe فريتها، ça a été super vite fait bien fait. Il faut que ندخل للدار parce que ما لازمش نهضر بزاف le temps اللي يبرد et tout. Je vous montre vite fait. ها alors pour la boisson ديت وحده Schweppes pomme parce que نترشق لها Schweppes pomme تاعي اي بالمقلوب هكذا. Et le kebab تاعنا راهو هنايا سوبر سخون super scellé. Oh là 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 là، كحل كحل يا مواطن كحل. الفريت كذا en plus oriental، les épices، الريحه راهي تفقد منا هكذا les gens. Donc انايا ندخل ناكل ندخل ناكل ندخل ناكل وندير لكم فوتو تاعو en HD، نديغوستيو العضه الاولى ونتلاقاو في ايا اكثر. Putain يا l'équipe واحد البرد راهو. Je vous raconte pas، يديا جمدوا ليك خلاص، j'en peux plus. Alors il fait 2 degrés. Ah là là. Il fait 2 degrés. واحد البرد. Plus طلعت نجري باش ما يبردش هذا كاع، باش ما يبردش الكباب. Alors راهو هنايا مع la petite Schweppes تاعنا. Ce qu'on va faire، مانيش راح نديغوستيه mais نبريزونتيه لكم quand même. Vidéo troll تروح حتى لل troll. Alors استغل استغل معايا شحال c'est magnifique هذا le moment. ليك ليك oh baby en HD راك تشوف فيه. ليك استغل فريت نازل ليك. Alors oriental وين راهو ما يشبهش بزاف واش كاين في التصويره، mais bon ها هو l'oriental وها هو l'oriental، mais في ال goût باين باللي تباشت. هاك تشوف بنا بنا بزاف بزاف بزاف. Alors voilà بصحتي بصحتي الفطور بصحتي le kebab. هذا وريت لكم le kebab تاع le must l'oriental. ديروا le petit شغل حبه فريت تضرب داخل la farce هذيك هكايا sans سمير. هذه باش تراسي les abdos شايف هذا واش لازم فريت وصوالح فريو بناد. Alors l'équipe, passez une bonne soirée, bon visionnage. ونتلاقاو في ساعة الخير ان شاء الله très bientôt. On se quitte avec l'image du kebab. ايه ليك البنه ليك magnifique. هيا ciao les gens, au plaisir، بسلامه.